Déjà, son peu. Déjà, on est caché. Bakın güzel söyleyeceğim. Bakın ben de güzel. Yako ambizanı kubijini yaptığına son khana. Babidine خدش نيجي. أو Zamanında aydın serafa. doğru bayet yet beni. Her şey tu zamanına. Ne şu zaman? Seferberlik kondisyona ki o bir hovuçe ne verdi. Asıl seferberliği bir çuy. Bir şey seferberlik. Ben böyle şu. Ama Kubijini aku ile sauti dilene diyor yani diyeti. Bəli. Hem düşünüyor. Tabaka şey o kesutunu. Bəli. Ya beni çmena. O gibi بعد o gibi tiwahi bir şey vermiyor. چون سال yüz satırlı yakasına on falan. نخه فرانس بود. میشه هاتون موقع هاتون سالی. کماندار تویش یا هاتون. بله. Azıcık ona zamanında kadın serafa. صناعات falan ha. بله. ده تجل ونشوف يعني حقيقة نخه. جاهلين وتجل ونشوف. نخه از نبود. داشتی دیتا. اول ما چیکم. ما چیکم. منش باقی خواهد دیتا. ما دیدم چون از فرام. بس کیم. کیم. چون فقط کیم دیگه. گلی. دیگه ام مشورخه جاشته. جامعه. ولی کجایی جامعه. وقتی که دا ما گلی جاش بده هوای شولای جل بشینان سر شیلان دا ام مشورخه. می‌بینی توی هم وکیل. اراجع جلای که هی یعنی گندان. بني قديم دا مشارف يعني ومقام خزرة نكو مزيات الدنيا مقام خزرة خزر پیغمبر مقام خزرة بيجي كجارة كي وشي جا لبولان ميزنا مثلا مكة دبين بيت الله دبين مقام إبراهيم چونكو إبراهيم يرينينا مقام إسماعيل يرينينا مقام پیغمبرم ها نه شو لا تأكيد أما قوم كهذا ولا شو لكن شو لا تأكيد وصل إشارات دون بيجي على جواب يعني مقام جارة كبرت لي يقولون مش بيان بيجي دونا مقام خزر أمينا كو مجات دو يا شهيد دونا أمين أي وقت سفر بگلی که داجی وقت سفر بگلی که دا وقت به صوتی هیا قصر تلی صوتی تاریخ کجاب نوجی طبق سری یا جمعتون صوت سه خاطر میجا سه خاطر سری جا طبق سری ها صوت نه یادی اوگی بعدای اوگی دا بعدی تیوهی دا رب نکنه زبان برای خدا نه چنین ها جایی با چون اوگی بعدنی دوسته جوادی زمای ربی Peki belki Rabbi چی؟ falan. و اول زبر بسمون ربی İzbab bu sonu بله اول قسم میگم پاش کنده میشه وقتی که دو وقت چه بو بالا بسمان لشکر ویدهی داد اشتیرات اشتیرات پشت دوبران کفی بودیم دینونه بودیم دولت عثمانی وقت دا معیز بود دولت همیان لیداد وقتی دولت لیدای نه زن که دنیا بود ام جهه دیگر دست ایده شکو اویستان اینا با وقت دا بران بسلمان دست و بشن ده تکبیر خود چه توی بیانو جایان بود که هم ده شرک ده بسلمان کرد هنجید توی بیرون بود هم ده شین سر چه کافر تو بگو نوعی قشه حنب جواب داد که آیم بود جدید که آیم مدید بشن خاطر تعریف شد هم بهین هوی که آیم بود نخی اونا چه دنیا عجیب به نو بگید هم بشی سر درست تو سر درست وقتی تو سر درست
نه شفتیم دستم روی وقت مسلمان خود مزجت آسیتی وقتی روی وقت دویه دای کفتن مزجت دای کفتن روی وقت فلان قبیل کردم کجا به دای میکنم اینا جا خوشحالی دستان گره کشتن و آگه ها به مزجت شد نه مسلمان هم بقار اون وقت دا آقلر هم وجا بچه هم اینکه هم وجا بچه بلا که مطمئن اینا جفت دا رکن سعان آقا هم رکن سعان آقایی وقت دا رو بیهات یا آقای بیملتی نهات سچه آقای و چای تیایم گنده که مسلمان سوچه بنا امریکا بینا کرد اینا تیای رخی جسود وقتی خود جان جهاد مسلمانانی نعله نشاخل برگه پاز بچون وقتی پاز بچون شده نه وجه بچون میشده وقتی چون میشده حکومت عثمان والدک و اونه بو ایل میشده بود دیگه میشده بو حیدر بگه حیدر بگه بله دیگه اونه بو عزیم رضا بو اونه بکاسم بود تقریبا نزمان آخه اینا بکاسم حیدر بگه بود اینا حیدر بگه جاب دو عشرتان و طابیرش عبشری داخلی بو امریش فرمان فرمان دلیقین بو چه فرمان بوده بسیمان میسته را بیهان بلش میسته را بیهان میسته حیدر بگه شخص خروبان بله بعض حد یعنی گوته والا مزگفته جی مزگفته سوسی دان نوه گلش بگه مزگفته سوسی دان گوته فلا چونه دو سوزه فلا بچه سوزه چون که اول گنده فلان پیچک دجلک کرم جواب چوب هنگی چوبه داره گوته ده مکواد جاره گوته او مزگفته فلان نزد چون که دهول صاف قبیل ناکرد دهول صاف گودی ناتنه گوته زردان ناکه گوته زردانه ویجا فلان مالک فلان مسخ بودیم ما که تا ایتی دو فلک یا عینی فلک مال فلک و گنده مسخ بودیم ما ویجا خوی هاتون کسکه خواسته بوشه دوباره دهول زردان اینا گودی ما قبیل نکرد نظر فرستم تنگه وقت گودی ما بود باجی تو فلانی هم عبدی نمی راست پاش گندی من نتیرم حقیقتا نتیرم اما حکم بکن بزین نخیره نخی نویرم که باش کفتن بلدی ساجی خود از برنه اینا بو زرنا بیجی بود مقام شریف بیجی بودا بچی زرنای ترک زرنای مقام شریف اینا زرنا دو کرد دسته زرنا بیجی دو قد اینا فراد خوب خویه دیگه زمینی بود اول تشتکی بره های لاهوی بیتونی فلا خوی جمع برای بیاره اینا درنا آخو هیلا بگو آخو بجا شوی بجا جوم دنیای گری بود مزیفت شیشی دار دیو فلان خراب کنی شیخ نورین بریف کن هم شیخ نورین اون وقت در رو بود شیخ موالین رو بود با مرنه من میجیدک هبو مامي من بو میشه مامي میشه مامي صحیح من جرا تو با من میجیدی که کامیات کا زیاد کنیم ای چیزی هاته امیدی هاته با مرنی هاته از خلا میشه حجر رشید بای اکثر حجر رشید بای که دیسانه که دیشش رو ابجی هاته کل حیدر بگی وقتی هوتی فلسطین چون پیش و برای خدای عبد ویتیوری قومیات ما خود با امیدیه کده هست فلسطین هندی جای و پاش هاتم گفت خوب یم گفته قومه که استوری تست هم خود برنامه خوب یم گفت امنا جای خود چشا بنا ایرسی چون بو جبر ایراخه همون جه بردم وقتی دیگه او قومی افروتی نشاره کره بو پشیم گفت اینا خوبی هاتم کنیمش استمعوا فنجت تاكل تورسا حتى تدبي كوني باي اسلام نتيجه وقتی هاتی بسیار که حیدر بگه گوته کی قومیات فلان لیجا گوته یل پشتا مورفا اینا جورو هاتو بو دنیا اشباس آتا قوم اجید حیره هاتا
اینا نوشان اونجا خودم 3 روز نون falan کشر وقتی 3 روز شهر خود کردی فرش کرد فرش دام بر تو پام بگه هنگی تو خد تو فکر میکنم اصلا نتیجه داخل میدونی زمان که بواری حیدر و زبری و چوبم میشه işte نشکرد که حکومت و اویدی کدی یا falan یا عثمانی یا عثمانی ها اینا چون bu üresi bana çun üresi ve tabii ki kadar müşit to servis olmalı üresi kuvvet doğru باش ederine üresi kuvvet doğru 18,000 hot askeri falan otun sahil otun sahil çeli millet hemi berdar bizi جلمه مهاجر وجود وقت دا نه فلسطین دوامه که من üresi دادونی بله دوامه که باش من üresi اینا جلمه که چون عراقه جبره بردار حتی بلیس üresi گرد دادونی هاتون کماندار üresi گرد فلان هاتون دیره قصه چلی فاندن ملت همه اقسی که بر علمیه اینا هاتون اوگی هاتون نگرد اوگی هاتون نگرد میگم 7 سالان ام مهاجری بود او طبقه هم واسه چلی نه دو جا 3 جا اوگی پردای اوگی نبند ارشتون و دوره و یه زمانی نه یه زمانه قچلی نه طبقه سری سود یا سینما من هاو به ها بله بس سندک او دو یارا خود ده بله مرا او طبق چلی نه بود اول ما بولیویاش بلوویت خود بدونی بله پشت این را 7 سالان بوینا دنیا بوده حتی جا کوشا کتبیجی مال پاسا رو بیاد بله وقتی تو جی خبر داری که هم تو سجاده خونوری رفتی او وقتی که ما بابا همین مال نبود وقتی که او فامیا ما کسی گوته روستم باید ایدی بول خونتو بده سر اوفیس داخل اوفیس بله بجه همین نبود Kuriye abidisi Selim. بله Bir şekil bu. بله Bir dolu bir hera. Davul zurnayı kabul etmeyen, kısırlığa, akıl hastalarına ve diğer hastalıklara şifa olduğu rivayetlerde rastlanan Havalı Sütun'un camisini